۽ اهو ان زماني ۾ انٽر ڪئي شايد. اوڏي مهل سائين فل اسڪالرشپ تي پاڪ ترڪ اسڪول ۾ پڙهيو پئي. صحيح. پئسي جو تائين سائين چئو ٿا نه ته هن کي 5000 اسٽائپينڊ به ڏيندا جتي ماڻهو لک لک روپيا مهينو فيس ڏيندا ان اسڪول ۾ منظر کي فل فري شپ هئي 5000 روپيا هن کي اسٽائپينڊ به ڏيندا ها وري جنهن مهل هنن کي هڪڙو ڪو انٽرنيشنل مقابلو هيو سائنس اولمپيڊ جو انهي ۾ هن جي سليڪشن ٿي سڄو خرچ اسڪول ڀريو ويو هو 120 پروجيڪٽس مان نمبر ون آيو گولڊ ميڊل مليو هو اهو جيڪو هينئر سعودي ۾ آهي جونيئر سائنٽسٽ آهي ڪنگ فهد يونيورسٽي ۾ سائين هن جا اکين ڏٺا احوال توهان کي ٻڌايا. ته پئسي جو تعلق ئي ڪونهي ذهن ڪليئر ڪريو نوڪري نهين ملدي خدا دا قسم هي ملسي هڪڙي ڇوڙو 50 ملسن اوڙا ڪو ڇوڪرا ته ڏيو ميڪون اوڙا ڇوڪرا ته ڏکلائي ميو ڪهڙا ڇوڪرا هي دعويٰ اچي ڪري ميري سامهون ٻئي ميڪون نوڪري نهين ملدي. سامهون آهن عبيد ڪري ڳوٺ دا ماڻهو آهي نوجوان آهن ڳالهه اها آهي ته سائين ياد صاحب ڏي ڪچهري آهي نه هي ڪچهري جون ڏور بيت به ٻڌوسي، اهو به سکيوسي، مزا ڪڌوسي، پر اهي جيڪا ڳالهه ڪندا پيا نه ياد صاحب تمام وڏي ڳالهه هئي، ڳوٺ جي جيڪي انقلاب آڻڻ آهي، يقين ڪرو ڪيڏا زرخيز ذهن آهن انهن دا. ڏکو نه ڊاڪٽر بلوچ صاحب اسان جي ڳوٺ دا اسان هڪ ذڪر ڪتا، نبي بخش بلوچ وڏا سگهڙ به ها، وڏا معنيٰ اديب ها، اهو ويچارا تمام مسڪين ها، مسڪيني حالت ۾ لائي ٻال ها، پيء مر گيا، ان جي چاچي کو پڙهايا. ڪلهي تي چا ويندا، گهوڙي تي چا ويندا، اٺين تي چا 22 چڪ پڇين نوشهرو فيروز تائين. پوء هڪڙا ماڻهو سڄي ڳوٺ کون روشني ڏتي. اڄ اسان جي ڳوٺ دا هر هڪ ننڍڙا ٻار به پڙهيل، هر ڇوڪري پڙهيل، هر عورت پڙهيل. ۽ ڳوٺ جي گهٽ ئي گهٽ نئين هوندا به ڏيڍ ڏون ڪروڙ رپئي هر مهيني هڪ گهر ڳوٺ جا هوندي آهن. ڏون ڪروڙ رپئي اڃا مٿي هوندي آهن. سو ته ماستراڻي آهن ڳوٺ جا ساري جا سڀ ماڻهو ملازم آهن. ايمل جيڪا وڏي جي وڏي پوسٽ سيڪريٽري جيڪا فارن سيڪريٽري پرڏيهي سيڪريٽري وزير خارجه جي جيڪا سيڪريٽري هوندي پرڏيهي اها ڊاڪٽر بلوچ جي نياڻي آهي آمنه بلوچ. آکڻ دا مقصد هي ته هڪڙي ماڻهو انقلاب آندا جيوين هي ڳوٺ جي سائين انقلاب آندا هي سندي فرزند کو ڪڍيا هي اهو فرزند کو سفارش تي ڪونهي گيا اونچ ٽيلنٽ تي اونچ سندي همت تي جيڪو دبئي گيا هي ابوظهبي گيا هي ايوين هر هڪ گهر جو هڪڙا فرد پيدا ڪرو سڀ پٽ نه پڙهايو هڪڙا پٽ به سٺا ڪر پڙهايو سر ڳوٺ جي انقلاب آوي ٿي غربت ختم ٿي ويندي بس ڳالهه هينئر هينئر اياز لطيف پليجو چئن پنجن ملڪن جي دوري تي هو هو جاپان هو آسٽريليا جرمني انهن ملڪن جي دوري تي هو اتي.